السلام عليكم شيخ سلام، نتمنى تكونوا بألف خير وأرحب بكم في حصة جديدة من حصص مادة الرياضيات مستوى سنة أولى بكالوريا المسلك الدولي. الدرس ديال لي فونك ديال جينيراليتي سور لي فونكسيون، جينيراليتي سور لي فونكسيون نيميريك. دونك تنقترح لكم في هذه الحصة واحد ليكزارسيس لي فيه دي كيسيون لي تيتعطاو في دوفوار سورفيي. داكوغ، دونك جو لي ليكزارسيس. سوا اف ان فونكسيون تيل كو، فوالا l'expression de la fonction f de x, voilà, il finit x au carré moins 4x plus 9. Question 1, montrer que f est minoré par 5 sur r. Voilà, maintenant, là, nous allons savoir qu'est-ce que ça veut dire f minoré par 5. Ça veut dire, quel que soit x appartient à l'intervalle, que f de x, il est supérieur ou égal à 5. Et donc, fait la question là, il suffit de montrer, on montre, on montre que quel que soit x appartient à l'intervalle à taolina, quel que soit x appartient à l'intervalle, madame Barine bien f minoré par 5, c'est bien n f x supérieur ou égal à 5. Il est bien n f x supérieur ou égal à 5, on joue de la question. D'accord? Je pense à la différence. On a la différence. Aussi mieux, on a fait le kbir, on a fait le sir. باش تخرج لينا ريزولتا بوزيتيف و ابخي نقول هادي راه كبر من هادي. دونك شنو غادي ندير هنا؟ اف دو اكس موان 5. هاد لا ديفيرونس باش نقول اف دو اكس كبر من 5، هاد لا ديفيرونس خاصو يكون بوزيتيف، يكون موجب. تخي بيان، اف دو اكس غادي نمشي نعوض، هاهي اف دو اكس. دونك شنو نجي نكتب؟ اكس او كاري موان 4x بلوس 9 موان 5. اكس او كاري موان 4x، 9 موان 5 سي 4. اي بار لا سويت هادي اللي اللي تنشوفو هنا، حنا عارفين مادام اننا خدينا هاد الكبير ناقص صغير خاص الريزلت تخرج ليا بوزيتيف. هادي ديما الله يرضي عليكم ملي ديروا لا ديفيرونس il faut toujours penser au identité remarquable. غير تبان لك شي ايدونتيتي حاول توظفها. هنا هادي راه ايدونتيتي remarquable، هنا سي اكس موان 2 لو تو او كاري، و تنعرفو البويسونس الا كان ليكسبوزون بير راه توجو هادي راه بوزيتيف. الوغ دونك شنو غادي نقول هنا؟ دونك quel que soit x appartient à r, a de la différence positive, ça veut dire a de la carbonade. F de x sera supérieur à 5. C'est-à-dire quoi? C'est-à-dire que f est minoré par 5 sur r. C'est-à-dire que f est minoré par 5 sur r. Tant qu'on joue dans la question l'oula. Deuxième d'abord la question de tenir. Dites-moi que 5 est une valeur minimale de f sur r. Pour nous dire que 5 est une valeur minimale, c'est juste le plus. Je dois vérifier deux choses. La première chose, c'est que f minoré par 5. Yani f de x est plus grand que 5. Déjà, on va vérifier la première question. La deuxième chose, c'est que nous devons faire un chiffre de l'image de 5. وباش نقلب على عدد لي ماجيرو 5 كنمشي نحل هاد ليكواسيون، هاد العدد نسميه اكس ونحل هاد ليكواسيون. داكوغ، اون فوا لقى هاد ليكواسيون عندها حل، صافي دير داك الحل هي القيمة ديال اكس لي انا تنقلب عليها، وبالتالي تنكون يمكن ليا في هاديك اللحظة نقول ان 5 يوتين فالور مينيمال. دونك شنو نجي نكتب هنايا؟ اون دابخي كيسيون 1 كوا اف est minoré par quoi? Par 5 sur R. Dans la condition Lula, là, il vérifie. F de x est à 5. Je vais dire que je vais faire le modèle en réseau directement. F de x égale à 5. Comme je vais faire le modèle F de x égale à 5, je vais faire la solution. D'accord? D'accord, madame Galia 5 est une valeur, donc c'est une solution. Ben, c'est le cas chez Adès qui fait R, l'image d'R, il y a 5. F de x égale à 5. Comme je vais remplacer F de x, il y a F de x, je me disais, oui. Donc je vais dire x au carré moins 4x plus 9 égale à 5. 5 n'a pas le jalo, tout le x au carré moins 4x plus 9. 5 n'a pas le jalo, tout le 9 moins 5, donc exactement 4. Hadi imet hulloha bi delta. أو لا إلا بانت لك إيدونتيتي روماركاب لا يكون أحسن، إكس موان دو لو تو أو كاي إيكال أ زيرو، مي تتكون عندنا واحد البويسونس كتساوي زيرو كناخدو غير لاباز ديالها كنديروها كتساوي زيرو، هاد ليكسبوزون متنبقاش نكتبوه،
وهذه دونك اكس ايكال 2. دونك شنو لقيت؟ هاد اكس اللي انا تنقلب عليه سي 2. دونك شنو استنتجنا؟ ان اف لي 2 كنمشي هاد اكس نعوضها بهذا العدد اللي خرج لي هنا اف لي 2 ايكال 5. الى خرجوا لينا دو سوليسيون تناخذوا غير واحد فيهم، انا تيهمني نلقى شي عدد اللي كاين في فهاد في ار وليماج ديالو راه هي 5. داكوغ؟ دونك عندي اف مينوري با 5 سور ار، وعندي ليماج ديال 2 راه هي 5 هادي. داكوغ؟ اي دونك هنا شنو غادي نستنتج؟ نسمي هادي 1 ونسمي هادي 2. داكوغ؟ 2 1 et 2 en déduit que quoi? On déduit que R, que 5 est une valeur minimale de F sur R. Tiens, qu'on nous jambonne à l'aide d'exercice. Je passe à d'autres exercices. Exercice 2, solution. Soit f une fonction, voilà la fonction à définir. Et déterminer df. Df, c'est le domaine de définition de f. Domaine de définition, c'est ce qu'on connaît à Fili. D'ailleurs, il y a la chaîne qui a une vidéo qui a le domaine de définition. J'ai mis le باش ما تلقاوش تلقاو مشكل في الدومين دو ديفيزيون، تابعكم هاد السنه وتابعكم حتى العام الجاي في دوزيام اني باكالوري. تري بيان، هنا عندي غاسين كنمشي لهداك الشيء اللي كاين داخل غاسين نديرو كبار من زيرو. دونك ها هو الدومين دو ديفيزيون كيفاش تلقاه. كنجي نكتب اكس ابارتيان ار تيلكو كوا تيلكو هداك الشيء اللي كاين داخل غاسين كنديرو كبار من زيرو. كون كان عندي فراكسيون كسر وفي المقام عندي اكس كنمشي نشيد ندير هداك الشيء اللي كاين في المقام تنديرو ديفيرون دو زيرو. دونك مادام عندي هنا غاسين كنمشي ندير داكشي اللي كاين داخل الغاسين كنديرو سوبر اوغال زيرو. ولكن تخيلوا هاد الغاسين كون كان في المقام، الا كان هاد الغاسين كاين في المقام تندير هنا سوبر اوغال ستريكتمون زيرو باش نضمن ان المقام ديفيرون دو زيرو. دافو داكوغ. فوالا ابخي تن دومين دو ديفيسيون ديال لا فونكسيون غادي يكون هو السوليسيون ديال هاد لينيكواسيون. هادي لينيكواسيون ساهله نقدروا نحلوها غير هنا اونتخ لي زانكولاد، واحد الجهه الاخرى تولي اكس سوبر اوغال موان زان. دونك السوليسيون ديال هادي راه هو لانترفال موان زان بلوس انفيني. اكس كبر من ناقص واحد صافي تيغ لانترفال موان زان بلوس انفيني. عند بلوس انفيني ديما اوفير وموان زان علاش فيرمي؟ لانه عندي هنايا ايكال. كون كانت عندي ستريكت ندير اوفير هنايا. دونك ها هو الدومين دو ديفينيسيون لقيناه ان بلوس انفيني. كنمشي لدوزيام كيسيون. مونتخي كو اف ماجوري بار دو سور دي اف. كاين عندنا ماجوري وكاين عندنا مينوري. مي تنقول اف ماجوري سا فو دير انني خصني نبين ان اف لي اكس انفيريور ا دو سور دي اف. دونك انا في كيسيون دو اون مونتخ كوا؟ اون مونتخ كو كيلكو سوا اكس ابارتيان دي اف. و دي اف هنايا شحال لقينا؟ ناقص واحد بلوس انفيني. كتبو ناقص واحد بلوس انفيني كيلكو سوا اكس ابارتيان لانترفال. باش نبين ان اف ماجور بار 2 il suffit de montrer que f de x inférieur à 2. f ماجور بار 5 f de x inférieur à 5. f ماجور بار 7 f de x inférieur à 7. داكوغ؟ دونك سي تري سامبل. باش نبين هادي عندي هنايا غندير لا ديفيرونس، اما ندير هادي ناقص هادي ولا هادي ناقص هادي بحال بحال. الا خديت هاد f de x اللي هي صغر من 2 درتها ناقص هادي خصني نلقى لا ديفيرونس نيجاتيف، و الا خديت 2 اللي هي الكبيره ودرت ناقص هذه خصني نلقى لا ديفيرونس بوز. دونك نتوما تيبقى لكم اختيار. انا ناخذ اف دو اكس ماشي مشكل. اف دو اكس موان 2 اف دو اكس غادي نمشي نعوضها هي فين؟ 2 موان راسين ديال اكس بلس 1 موان 2. بدات 2 مشات مع موان 2 شبقات ليا موان راسين اكس بلس 1. تنعرف الراسي راه بوزيتيف و بريسيدي بار موان. دونك هادشي كامل راه لي نيجاتيف. Donc, puisqu'il est négatif, donc je vais distinguer. Alors, f de x fait le hara qui dira, il est inférieur strictement à 2. D'accord? Donc, il me quitte les limites de f de x inférieur strictement à 2. Il me quitte les limites. Peut-être, il y a un racine qui peut être inférieur ou égal à 0. Donc, x peut être inférieur à 1. Donc, x qui fait l'intervalle. Donc, moins 1 qui fait l'intervalle. دونك هنا كاينه امكانيه تشي يكون عندنا انفيريور ايكال زيرو. سافو دير ان اف لي اكس في هاد الحاله غادي تكون انفيريور ايكال
A égale à 2. D'accord? Donc, on a démontré, t'as dit. Puisque bien d'un fx 2, ça veut dire un f, il est majoré par 2 sur df. Donc, c'est là. Alors, donc, f est majoré par 2 sur df. D'accord? Ou df, là, dans l'intervalle, moins 1 plus infini. Très bien. On passe à d'autres exercices. Soit f une fonction f de x égale à x au carré sur 1 plus x au carré, montrer que f admet une valeur maxima sur R en 1. Et là, on a bien un f admet une valeur maxima sur R en 1. Voilà. Il y a un dit par définition, si on dit f admet une valeur maxima sur R en 1, on a bien f de x inférieur ou égal à f de 1. F de x bina inférieur ou égal à 1. Donc, solution, on montre, il suffit de montrer quoi? On montre que quel que soit x appartient à R, bien f de x, mais là, madame Galier, f admet une valeur maximale en 1, ça veut dire f de x, bien inférieur ou égal à f de 1. Machi, qu'elle dit 1 est une valeur maximale. Qu'elle dit un f admet une valeur maximale en 1, ça veut dire au point d'abscisse 1. Géométriquement, tu as au point d'abscisse 1. Donc, par définition, il suffit de montrer que f de x il est inférieur à f de 1. Quand qu'elle dit f admet une valeur minimale sur R en 1, j'ai bien un f de x supérieur ou égal à f de 1. À deux des questions, tu as dit, fais devoir là, avec le contrôle l'eau. كان دي تنبين هادي هنا عندي لو شوا اما ندير هادي ناقص هادي ولا هادي ناقص هادي الا درت هاد الصغير ناقص الكبير خصني نلقى داكشي نيجاتيف درت هذا ناقص خصني نلقى داكشي بوزيتيف غندير هادشي غير اف دو اكس بحال بحال ماشي مشكل موان اف دو ان غنعوض اف دو اكس هي هادشي اللي كاين عندي هنايا اكس او كاري سور ان بلوس اكس على بوسونس 4 موان اف دو ان نحسبو اف دو ان واحد هنا واحد دونك تولي واحد على جوج ندير توحيد المقام تولي عندي هنايا 1 بلس اكس على بويسونس 4 ملتيبلي بار 2 هنا تولي عندي 2 اكس او كاري ضربنا الفوق في 2 هنا في 2 وهادو بجوج نضربهم في هاد التعبير دونك تولي عندي واحد في هاد التعبير يولي 1 بلس اكس على بويسونس 4 و 2 فوا هادا تولي عندي 2 فوا 1 بلس اكس على بويسونس 4 راني درت غير توحيد المقام بعدا نحتفظو بهاد المقام 2 فاكتور 1 بلس اكس على بويسونس 4 الفرق شنو هادو اللي عندي 2 اكس على بويسونس او كاري موان موان 1 موان اكس على بويسونس 4 تري بيان هنا سي 2 فاكتور 1 بلس اكس على بويسونس 4 نرتبو هاد لي تام تولي عندي موان اكس على بويسونس 4 بلس 2 اكس او كاري موان 1 2 فاكتور 1 بلس اكس على بويسونس 4 انا هنا خديت هاد اف دو اكس انا خصني نبين اف دو اكس صغر من اف دو ان وبديت في لا ديفيرونس بديت في اف دو اكس باش نقول هادي صغيره خصني نبين هاد لا ديفيرونس نيجاتيف دونك هادشي خصو يكون نيجاتيف هادشي اللي ندير هنا ديجا تيبان لي دير واتر بوزيتيف دونك هادشي اللي كاين خصني نبينو نيجاتيف هنا نقدر نفاكتوريزي بواحد موان نخرج واحد موان على برا وندير بارونتيز اي تشونجون لي سينات ولي اكس على بويسونس 4 موان 2 اكس او كاري بلوس 1 هادي اللي شفت فيها مزيان راه ايدونتيتي ريماركابل دو فاكتور 1 plus x à la puissance 4, moins 3 fois ça, on a dit exactement, je n'ai dit 1 à la puissance 1 au carré. C'est exactement x au carré moins 1 le tout au carré. Alors, il est dans le développement, il a dit que la a, à x au carré, il y a a moins b. A moins b le tout au carré, il a une charnée à dire, on a dit exactement ce qu'il y a. Tu as dit que la qui dira, il est positif, donc il a un numérateur négatif, ou un positif, donc il a un diachi inférieur ou égal à 0, ça ne justifie car moins x au carré moins 1 le tout au carré, il est négatif, et 2 facteur 1 plus x à la puissance 4, alors on a un positif, il y a un positif plus 1 positif, donc un positif fois 2 positif, donc un caméra positif. Alors, fait le cas, madame, qu'est-ce que c'est négatif? On a f de x à la somme de la deux, c'est le vrai n'est pas. D'accord? Alors, f de x, mais là,
Il est inférieur ou égal à f de 1 pour tout x appartient à donc fait donc f admet une valeur maximale sur R en 1. On essaie ici. Deux autres, quatrième question. Exercice 4, soit F. Voilà. On passe à la quatrième exercice. Exercice 4, soit F une fonction telle que F de x égale à x à la puissance 3 moins 3x. Question 1, vérifie que F est une fonction impaire. Il a bien F est une fonction impaire. Rassignez deux conditions. أول حاجة هو أنه إذا كان x appartient df خاص موان x كون appartient df وثاني حاجة أنه نحسب ليماج ديال موان x لقاها هي موان f لي x نحسب f ديال موان x لقاها هي ناقص f لي x Je commence par la première condition solution أول حاجة خاصني نكون عارف df أنا df أنا في هذه الحالة شناهي راه هي r علاش لأنه هذه الفونكسيون سيت اون فونكسيون بولينوميال كار اف اتيم فونكسيون بولينوميال بولينو بولينو ميال داكور نبداو بالكونديسيون الاولى الكونديسيون الاولى الى فيريفي بويسكو دي اف هي ار دونك الا كان اكس ابارتيان ار هذه الكونديسيون الا كان اكس ابارتيان ار ça implique que moins x, le voilà l'opposé de x, ça va, radicon appartient à R. Donc toujours, x appartient à df, c'est le cas, ça implique que moins x aussi appartient à df. D'accord? Dans la condition, c'est ce qu'on vérifie. C'est évident, il y a quand x appartient à R, l'opposé de voilà radicon à R. Deuxième condition, puisque on a bien f il est impair, si on calcule l'image de moins x, je vais calculer le cas égal moins f de x. Comme si on ajoute la fonction f de f, mais le cas x on ajoute moins x. On utilise les parenthèses moins, finalement le cas x on ajoute moins x entre parenthèses. Maintenant, on va enlever les parenthèses. On a trois impairs dont il enlève les parenthèses, c'est moins t'es pas. Quand un impair, tu enlèves le moins. هنا نحيد لي بارونتيز تولي عندي موان اكس فوا موان 3 سي بلوس 3 اكس انا شنو باغي نلقى باغي نلقى ناقص اف دو اكس دونك ملي تكون عارف انك خاصك تلقى ناقص اف دو اكس حاول تعمل بموان هنايا الى هاد موان خرجتها على برا بحال غنعمل بها هو ما كاينش فاكتوريزاسيون با موان مي اعتبرها بحال هاد فاكتوريزي موان اون فوا دير واحد القوس قدام موان كي تشونجون لي سين هنايا دونك تولي عندي اكس على بويسون 3 موان 3 اكس ولا شتي مزيان هادشي اللي كاين لداخل سي اكزاكتومون اف دو اكس دونك شنو نجي نكتب موان اف دو اكس الوغ بيان دونك اف اي اي امبير دوزيام كيسيون فيريفي كو هاد ليكسبرسيون كتساوي هادي سوا اون كومونس بار سيت اكسبرسيون سيت اكسبرسيون بور ارايفي لا او بيان نقدروا نطرقوا من هنا باش نوصل لهاد ليكسبرسيون هادي ديما تيكون واحد لو سونس تيكون تري فاسيل بارابور لوتر الا نطرقنا من ندوز هنا تكون تري فاسيل علاش لان هنا نفكروا غير في الديفلوبمون اما الا بغيت تدوز من هنا لهنا خصك دير فاكتوريزاسيون هنا يكون هذاك الشيء ترو ديفيسيل دونك من الاحسن نفكروا في ديفلوبمون دونك شنو غادي ندير انا نطلق انا من هنا كيسيون 2 اون ا اكس موان 1 لو تو كاري فاكتور اكس بلس 2 ايغال هذه ايدونتيتي روماركابل ياك انشرها انتر بارونتيز لانه هادشي مضروب في هاد الفاكتور دونك خصني نخلي ديفلوبمون انتر بارونتيز اكس او كاري موان 2 اكس بلس 1 او كاري دون سي 1 هادي تخليها من بعد شنو غادي ندير اكس او كاري فوا اكس سي اكس على بويسونس 3 اكس او كاري فوا 2 سي بلس 2 اكس او كاري موان 2 اكس فوا اكس سي موان 2 اكس او كاري موان 2 اكس فوا 2 سي موان 4 اكس اي 1 فوا اكس سي اكس اي 1 فوا 2 سي 2 هادي مشات مع هادي اكس على بويسونس 3 بقات موان 4 اكس بلس اكس سي موان 3 اكس بلس 2 وهذا راه اكزاكتومون هو هادشي اللي عندي هنايا دونك جاوبت هاد السؤال دونك
change x, x à la puissance 3 moins 3x plus 2 égale x moins 1 au carré facteur x plus 2. Donc j'obtiens la question. Je passe à la troisième question. Montrez quoi? Que f1 est une valeur minimale de f sur l'intervalle 0 plus infini. Fait le hala, on montre quoi? Madame Gali, f de 1 est une valeur minimale de f sur 0 plus infini. Par définition, je sais que c'est un f de x, il est supérieur ou égal à f de 1. Par définition, mais si on dit f, les a, par exemple, f, les a est une valeur minimale de f sur l'intervalle. C'est-à-dire que f de x est plus grand que f de a. Donc, on a fait la question, je ne sais pas si bien. On montre que, quel que soit x, on aurait bien une valeur minimale sur l'intervalle. Donc, quel que soit x qui fait l'intervalle, il est 0, 0 plus infini. Puisque on aurait bien une valeur minimale de f, on a fait bien un f de x qui est supérieur ou égal à f de 1. كون قال لي فالور ماكسيمال خصني ندير اف لي اكس ان فيغ غالا اف دو هادشي تحفظ الهضره عليكم داكوغ تبقى كيفاش غادي نبين هادي هنا ملي تكون عندنا انيغاليتي ديما نفكروا في لا ديفيرونس ناخد هاد الكبير ناقص هاد الصغير خصني نلقى داكشي بوزيتيف دون اف دو اكس ناقص اف دو ان اف دو اكس ها هي فين هي سي اكس على بويسون 3 موان 3 اكس موان اف دو ان الى حسبناه شحال تعطينا ندير هنا 1 فوالا هنا 1 دونك تولي 1 موان سي موان 2 دونك تكون عندي موان 2 x على بويسون 3 موان 3x بلس 2 خاصني نعرف لو سين ديال هادشي انا بويسكو بديت بهذا الكبير ناقص هذا الصغير دونك هاد لا ديفيرونس خاصني نلقى بوزيتيف هنا ما تبانش هي لو سين دونك خاصني نشوف نقدر نفكر في الفاكتوريزاسيون هنايا هذا راه ديجا فاكتوريزي دابخي كيسيون اللي فاتت هذا هو هذا وهاد ليكسبريسيون هادي راه نقدر نعوضها بهادي لانو هادي هي هادي هي التعبيرات دونك نقدر نجي نكتب هنايا التعبير نعوضو بإكس ناقص واحد أو كاري فاكتور إكس بلس دو ونجي نكتب هنايا دابخي كيسيون كوا كيسيون دو لانو هادي راه تتساوي هادي في كيسيون دو ديجا درنا لا ديمونستراسيون ونتوما ديما شاغ زلاب فين ما تعطاكم شي كيسيون بحال فيغيفيي كو في الغالب هذيك الكيسيون اللي فيها فيريفي غادي هذاك الشيء اللي غادي ديرو غادي تستغلو في لي زوتر كيسيون اللي جايين داكور سورتو في لا كيسيون اللي تابع فيريفي كو دابا غادي ندوز للكيسيون 4 ديدوير كو كيل كو سوا اكس ابارتير انترفال موان انفين 0 اف دو اكس الى انفيريور ا 2 داكور دونك هنا شنو غادي ندير شير زاليف فوالا سوا x appartient à l'intervalle, soit x appartient à l'intervalle moins l'infini, 0. Donc, on a x, il est inférieur à 0. D'accord? On drabe 9 moins, donc, voilà. Donc, c'est-à-dire moins x, il y a tout compte, kbar moins 0. On drabe 9 et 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 9 l'ordre il va changer تنعرفوا هادشي ملي تنضربوا لي دو مومبر ديال لي نيجاتيف و ان امبر نيجاتيف لورد فا شانجي دونك اون اورا سيت اكسبريسيون هنايا الله يرضي عليكم شوفوا معايا موان اكس سي بي ا زيرو سا فدير موان اكس ابارتيان ا كيل انترفال لانترفال زيرو بلس انفين انا يلاه بينت انه سور لانترفال زيرو بلس انفيني شنو بينت بينت ان اف دو ان اي اون فالور مينيمال دو اف دونك انا في هاد الحاله شنو نقول Donc, f de x ou f de l moins x. On dit qu'on fait le halak kbar min h. Kbar min f li. Kbar min f li 1. D'accord? Voilà. Voilà, f li moins x. Had nombre d'abord la positive. انا دابخي لي كيسيون لي فاتو هنا غنجي نكتب دابخي كيسيون 3 لانو شنو كاين في كيسيون 3 تابع معايا الله يرضي عليك في الكيسيون 3 قال لي انا بور تو
بينتها بوغ تو اكس ابارتي على انترفال 0 بلس انفيني ديما اف لي اكس اف ديال هذاك العدد اللي كاين هنا كبر من اف لي واحد. حنا موان اكس كبر من 0 صافي زير موان اكس فين كاينه؟ كاينه في الانترفال 0 بلس انفيني، بمعنى اف ديال موان اكس هتكون كبر من اف لي واحد. هادشي اللي جيت كتبت هنايا داكوغ، لان موان اكس هنا ولات كبر من 0، انا خدمت في هاد الانترفال، هادشي اللي عاطيني في الكيستيون كيلكو سوا اكس ابارتي على انترفال موان اف زيرو. دونك اذا كانت اكس ابارتي على انترفال موان اف زيرو صافي دي اكس صغر من زيرو، الا ضربت هنا في موان زا هنا في موان زا تولي موان اكس كبر من زيرو، دونك ولا عندي موان اكس راه كبر من زيرو صافي موان اكس راه ابارتي على هاد الانترفال هذا، وبالتالي يمكن ليا دو اكس نعوضها ب موان اكس لان موان اكس كاين في هاد الانترفال، وبالتالي يمكن ليا نقول ان اف لي موان اكس راه كبر من اف لي واحد، لانه اف ديال شي عدد كاين هنايا دابخي هادشي اللي كنشوفو هنا اللي تنفهم من هاد لينيكات انه اي عدد كاين بحال مثلا نعطيني شي عدد كاين في 0 بلس 2 اف ل 2 راه كبر من اف ل 1، اف ل 3 كبر من اف ل 1، دونك اف ديال شي عدد كاين هنا كبر من اف ل 1. انا ديجا دابا عطيت واحد العدد اللي كاين هنايا اللي هو موان اكس مادام كبر من 0، دونك موان اكس راه ابارتي على انترفال 0 بلس 1 صافي زعما ان اف ديال موان اكس راه كبر من اف ل 1. هادشي اللي جيت كتبت هنايا وتنعرفو اف الى امبير صافي دي اف ديال موان اكس شنو تولي؟ تولي هي ناقص اف لي اكس باسكو لا فونكسيون الي امبير، و اف لي واحد ديجا الى حسبناها ديجا كنا حسبناها كنا لقينا جو كخوا موان دو، الى جيت حسبتي اف لي واحد هنايا غتعطيك هنا واحد هنايا ناقص ثلاثة، واحد ناقص ثلاثة راه هي موان دو غتكون موان دو، و نجيستيفي سيتادير و نجيستيفي هنايا باش دوز من هنا غادي تقول راه كار اف اي امبير و نجيستيفي على شنو هادي راه هي هادي اي اف ديال ان راه هي موان دو، سيتادير نكمل نضرب هنا في موان زان و هنا في موان زان شنو تولي عندي اف دو اكس لوغدر فا شونجي غتولي صغار من دو، و هادشي اللي بغينا حنا في لا كيسيون، دونك غنكون جاوبت اف ليكس صغار من دو. دونك اي تشيرز اليف وصلت هاد المرحلة هادي اف موان اكس كبر من اف لي واحد بويسكو اف لي امبير دون اف ديال موان اكس نعرفو راه هي ناقص اف لي اكس سير كون فونكسيون امبير، كون كانت بير اف ديال موان اكس تكون هي اف دو اكس، اف لي واحد حسبناها رجعنا للفونكسيون لقينا موان دو، من بعد ضربت هنا في ناقص واحد هنا في ناقص واحد الترتيب غادي يتبدل هنا اف لي اكس هنا جوج، وهادشي اللي كنا باغيين نبينو في لا كيسيون هاهو فينا اف دو اكس خصنا نبينو صغر من جوج. Donc, chers élèves, c'est terminé pour cette séance. Merci infiniment à votre attention et je vous donne rendez-vous à la prochaine fois, Inch'Allah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.